دو واریاں جیڑی روڈ جانی نا جی، چھترو، انکر اور خادم آباد والی سائیڈ، او روڈ آلموسٹ جیڑی ہے نا جی، او ٹھیک ہے۔ مگر اس سائیڈ جاؤ تو ادھر روڈ جیڑی ہے نا جی، او ساری نی ساری خراب تساں کی نظر آئی رہی ہوسی ہے اور کچی نظر آئی رہی ہوسی ہے۔ اتھا ہے کہ کھادا پیتا جیڑا ہے نا جی، او سارا ہضم ہو جانا ہے۔ اے روڈ نی صورت حال ہے، اے پکی روڈ نے۔ ٹرالی نے اندر ہن بجری شجری بائی رہے، بجری شجری آئی گئی ہے میدان چ، انہاں پلٹا ماری اڑیا، مال جیڑا ہے جی او ٹریکٹر نے اندر پے گیا ہے۔ استاد ہن اسی پلٹا دسنا، مال جیڑا ہے جی او سارا روڈا سٹی ہوسن۔ میاں باؤ، اس روڈ نی لمبائی کتنی ہے کہ؟ 1 کلومیٹر۔ یو کے ہونے ہوئے؟ جی، جی۔ ماشاءاللہ، پھر روڈ بنوانے سے آئے ہو اسپیشل اتھے؟ تساں نیاں دعائیں نال یہ کم چلنا یار۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے جا میں موجود ہاں جی، او موجود ہاں موڑا ملکاں، یعنی کہ شیر آباد۔ تے اے ماشاءاللہ تساں تکو جی ویو موڑا ملکاں نا، اے اپر تساں کی نظر اچھنیاں ہوسن جی کوٹھیاں۔ اے کوٹھیاں جیڑیاں ہیں جی او فل تیار ہیں، اے جیڑی کوٹھی ہے جی او تیار ہوئی رہی ہے۔ تے باقی تساں کی نظر اچھنی ہوسی ہے جی موڑا ملکاں نی روڈ، تے اور اے تساں کی نظر اچھنا ہوسی ہے جی چوک۔ اس چوکے چ مختلف ایریاں چ روڈ جانی جی۔ ادھروں جیڑی روڈ جانی نا، اے اپر جانی ہے خادم آباد والی سائیڈ، تے ادھروں ہی اگے جانی ہے جی چھترو اور انکر والی سائیڈ۔ تے باقی اک جیڑی سائیڈ رہی گئی نا، او سائیڈ جیڑی جانی ہے جی، تے ادھروں اگے جانی ہے جی میرا ٹالیاں، بٹلی اور چھترو والی سائیڈ روڈ۔ باقی تساں تکنے سو جی دو واریاں جیڑی روڈ جانی نا جی، چھترو، انکر اور خادم آباد والی سائیڈ، او روڈ آلموسٹ جیڑی ہے نا جی، او ٹھیک ہے۔ مگر اس سائیڈ جاؤ تو ادھر روڈ جیڑی ہے نا جی، او ساری نی ساری خراب تساں کی نظر آئی رہی ہوسی ہے اور کچی نظر آئی رہی ہوسی ہے۔ تے اج ساڑا ٹور جیڑا ہوسی نا جی، او اسے روڈا پر ہوسی ہے جیڑی خراب ہے، کچی ہے، پکی نہیں ہے۔ یعنی کہ اساں جاساں جی میرا ٹالی آلی روڈا پر، بٹلی آلی روڈا پر، اگے اس توں اے لنک روڈ لگنا جی چھترو وی، اس روڈا پر۔ تے باقی آپاں تساں تکو جی اتھا تساں کی نظر اچھنا ہوسی ہے جی چھوٹا سا پارک، جسی جھولے وغیرہ لگے ہوئے۔ اس ویلے دیہاڑی نا ٹائم ہے، ذرا تساں کی عوام اتھا جیڑی ہے جی او نظر نہیں اچھنی، اتھا جیڑی عوام اچھنی نا جی او شامی اچھنی ہے ٹھڈے ویلے۔ تے اے ویکھو تساں، اتھا چھوٹے بچے دو ہے جی، او کھیلی رہے دیہاڑی نے ٹائم آ۔ تے باقی سائیڈاں تساں تکنے سو بوٹے شوٹے لگے، خوبصورتی والے، تے جھولے وغیرہ بھی لگے۔ عوام جیڑی ہے نا جی او اس ویلے تھوڑی ہے، اتھا جیڑی عوام اچھنی نا جی زیادہ او اچھنی ہے عیدی آلے دیہاڑے یا شامی نے ٹائم۔ فائنلی ساڑا ٹور میرا ٹالی آلی روڈا پر شروع ہوئی گیا جی۔ اے تساں تکو ہے روڈ، روڈ جیڑی ہے نا جی سٹارٹنگ وچ ساری کچی ہے، کوئی پکی نہیں ہے۔ اتھا پتہ لگنا 50 سال ہوئی گئے روڈ بنتی ہی نہیں ہے جی۔ تے باقی اے نال ادھر تساں تکنے اس ویلے تساں کی اتھا نظر اچھنیاں ہوسن جی منجھاں گائیاں او چری رہیاں۔ تے پر روڈ جیڑی ہے جی او اتھا میں منجھاں نے چلنے قابل کونی ہے، اتنی خراب ہے۔ اتھا بھی ذرا موٹر سائیکل کیا چلسن ہے جی، گڈیاں کیا چلسن ہے۔ جتھا یہ جے جمپ ہون، موٹر سائیکل پورا جتھا جھٹے کھانا ہوا ہے۔ اتھا ہے کہ کھادا پیتا جیڑا ہونا جی او سارا ہضم ہو جانا ہے۔ تساں اگر زیادہ روٹی کھادی ہوئے، بدہضمی ہوئے، اس روڈا وچوں کھادا پیتا تساں سارا جیڑا ہے جی او ہضم ہے۔ باقی اے روڈ وی تساں تکی کنو جی، اے روڈ نی صورت حال ہے، اے پکی روڈ نے، بٹیاں آلی روڈ۔ یہ جی روڈ ہوئے تو کھادا پیتا ہضم نہ ہوئے، اے کس طرح ہوئی سکنا جی؟ کھادا پیتا میں پکا ہضم ہونا ہے۔ اے جیڑا ایریا ہے میرا ٹالیاں آ، جتھے پاپا ہور جائی رہے عوام کی گپ شپ دینے واسطے۔ تے ادھر جیڑا ایریا ہے نا جی، اے موڑا ملکاں آ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت گھر ہے جی، یو کے آلیاں نے گھر۔ اساں یو کے آلے ہی آخساں، کیاں کہ یہ مکان خوبصورت خوبصورت صرف یو کے آلے ہی بنائی سکنے۔ اتھے ہی اساں یار ماشاءاللہ بہت ہی خوبصورت گھر نظر اچھنے، مکان نظر اچھنے، کوٹھیاں نظر اچھنیاں۔ تے نال ہی اے قبرستان ہے، تے نال ہی اے دربار ہے یا مسجد ہے، لگنی تے دربار ہے۔ بہت ہی خوبصورت دربار ہے۔ اے جی دربار ہے جی، اے عبدالعزیز شاہ ہوراں نی دربار ہے۔ نال اس نے قبرستان ہی ہے، تے مسجد جیڑی ہے جی، او الگ مسجد ہے۔ پار تساں کی نظر اچھنی ہوسی ہے، اے جیڑا آتا ہے جی، اے مسجد نا، تے اے دربار نا، تے باقی نال اس نے تکنے سو ہے قبرستان۔ ادھر بھی قبرستان ہے، ادھروں نکلی نا، تے اگلی سائیڈ جاؤ، تے ادھر بھی قبرستان ہے۔ اے ماشاءاللہ تساں تکو ہے چھوٹا سا مگر خوبصورت قبرستان ہے جی۔ نال ہی تساں تکو ہے، تساں کی اتھے چواڑے وغیرہ بھی نظر آئی رہے ہوسن جی، یو کے آلیاں نے۔ تے ویکھو ہے تساں آخری آرام گاہ۔ اسی سجایا گیا۔ اساں دعا کرنے اس قبرستان وچ جتنے مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہاں چنگا کرے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ آمین، آمین۔ اس روڈا نال ہے تساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت یو کے آلیاں نے گھر۔ میں کیا ہی بات ہے جی، یو کے نے گھراں نی، تساں تکنے ہوسو جی، بہت ہی بڑا محل اتھا بنتا ہے اس روڈا نے کنارے۔ تے اگے پچھے اگر تساں ویو تکو، ویو جیہڑا جو ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ اے پار جا علاقہ ہے نا جی، اے خادم آباد نا ایریا ہے۔ تے مین جیہڑی مسجد تساں نظر آئی رہی سی خادم آباد نی، او دکھ پار ہے۔ لو جی، فائنلی اس ویلے اس جگہ پہنچی ہیں جی، جتھے روڈ نا کم جاری ہے۔ اے تساں تکنے سو بجری پئی ہوئی ہے، تے باقی او پار تساں تکنے سو ٹریکٹر وغیرہ لگے ہوئے، بجری شجری کھڑی رہے، ریت وغیرہ جیہڑے ہیں جی او اگے کھڑی رہے۔ کیونکہ اگے مال جیہڑا ہے جی او شارٹ ہے، تے پھر اتھوں چائی نا تے اگے کھڑی رہے، تاکہ روڈ نا کم جیہڑا ہے جی او رکے نا۔ باقی تساں تکنے سو جی ٹرالی نے اندر بجری شجری بائی رہے، مال شال جیہڑا ہے جی او بائی تے اگے کھڑسن ہے، ٹرالی سب فل ہوسی ہے، تے اتھوں اے لوڈ جیہڑا ہے جی مڑی تے چلا جاسی ہے او دکھ اگے۔ تساں نظر اچھنے ہوسن جی اتھے سیمنٹاں نے تروڑے، سیمنٹ جیہڑا ہے جی او ہے بیسٹ وے۔ جیہڑا پاکستان نا سبھاں سوں اچھا سیمنٹ ہے جی، او تروڑے اتھے پے، ظاہر ہے جتھے کنکریٹ بنی اتھے سیمنٹاں نے تروڑیاں نی تاں ضرورت پیسی ہے۔ تساں تکنے سو جی استاد بھری رہے ڈبے وچ بجری، اے بجری جاسی ہے، اگے پیسی ہے مشیناں وچ، تے نال ہی پیسی ہے ریت۔ تے ریت وی استاد بھری رہے، دو دو جنے جیہڑے ہیں جی، او ریت وی بھری رہے، دو دو جنے جیہڑے ہیں جی، او بجری وی بھری رہے۔ اے اساں ہن ویکھیا ہے جی، بجری کسے بھرنے۔ لو جی۔ ماشاءاللہ۔ استاد جی تکو جی، بجری کسے بھری رہے۔ ماشاءاللہ بڑی سپیڈ ہے جی، انہاں نی، 120 آلی سپیڈ ہے انہاں نی۔ تے 120 آلی سپیڈ آلی بجری وی بھنی رہے۔ تے او دا ہی ریت وی بھری رہے جی، ریت وی جیہڑی ہے جی او وی کلیئر ہوئی گئی ہے۔ بجری شجری آئی گئی ہے میدان چ، انہاں پلٹا ماری اڑیا، سٹی اڑی جانے اندر۔ لو جی، اے دا ہوئی گیا کلیئر۔ دوئے ہن استاد رہے، اے استاد ہوری بائی رہے جی بجری اندر۔ واہ جی واہ، انہاں سپیڈ مٹھی ہوئی وی، کیا وجہ؟ اے تے نس گئے۔ سائیں کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ہاں ہاں، کم کیسا جائی رہیا؟ ماشاءاللہ، اے تساں تکو جی ہن بجری جا رہی ہے جی اندر، استاد بائی رہے نال ہی پانی۔ تے انہاں استاد جیہڑی ہے جی، اے سسٹم کیتا ہے اپر۔ واہ جی واہ، باقی استاد ہن پھر دوبارہ آئی رہے ہیں اور سٹسن ہے اندر۔ ماشاءاللہ، اے لو جی، انہاں سپیڈ جیہڑی ہے 120 آلی ہے۔ اللہ خیر ہی کرے۔ آئی جاؤ تساں وی۔ سٹو ہے جی ریت۔ تے نال ہی تساں تکو جی پانی شانی دے رہیا۔ تے اے پاپے ہوراں سیمنٹ آندا جی۔ اے سیمنٹ وی پاسن ہے۔ تے او لو جی نال ہی بجری۔ واہ جی واہ، کیا ہی بات ہے۔ اے استاد ادھر تکنے۔ استاد جی، لاس وغیرہ ہونا اپنے نا۔ اپر چاؤ اس نا۔ اچھا، او مکس ہوسی ہے تے اگے جاسی ہے پھر۔ واہ جی واہ۔ اے استاد نے ادھر کلیئر کری ہوئی ہے، تے اے ہن ٹریکٹر آ گیا جی۔ ٹریکٹر ہن سٹسی ہے اندر۔ اے لو جی۔ مال جیہڑا ہے جی، او ٹریکٹر نے اندر پے گیا ہے۔ واہ جی واہ۔ اے لو جی، واپس ہوئی گیا۔ ادھر وی نال ہی نہ گیئر لایا۔ یا اس طرح سسٹم ہے سی نا جی، او ہن آ گیا مشین اندر۔ مکس سسٹم ہن کسنا ہے اس نے اندر۔ اے لو جی، بجری ریت آ گئی ہے اس نے اندر۔ تے نال ہی استاد باسن پانی اس نے اندر۔ واہ جی واہ، استاد بان گیا پانی۔ اے لو جی، پانی وی آئی گیا۔ تے اے لو جی، سیمنٹ وی جائی رہیا۔ تے ادھروں بجری ریت آئی گیا۔ استاد اپنے نال وی اپر بانے، تے نال ادھر ہی بانے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہن استاد اس نے اندر مکس وغیرہ کری رہے۔ اے تساں تکو جی مکس کس طرح ہونی ہے اس نے اندر۔ پلٹے مارسی ہے تے مکس ہونا شروع ہوئی جاسی ہے۔ تے پھر ادھر ٹرالی اچھی ہے، ٹریکٹر اچھی ہے، تے اس نے اندر مال جیہڑا ہے جی سارا پے جاسی ہے جی۔ اے لو جی، استاد وی آئی گئے، ٹریکٹر ٹرالی والے۔ ہاں جی، اے ہے ہے۔ اللہ خیر ہی کرے، انہاں نی سپیڈ جیہڑی ہے جی، 120 آلی ہے۔ تھلے انہیں استاد بڑی تیزی نال جیہڑے کم کاج جیہڑا ہوئی رہیا جی، او سپیڈ نال ہوئی رہیا۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بڑی سپیڈ ہے سونی۔ دوڑا لگیا ہوا، دوڑا۔ ٹھیک ہوئی گیا جی۔ استاد آنے سپیڈ لانی پینی ہے جی۔ ہن ساتھ تو کسا نسو نس جائی رہے۔ ہن اے جو استاد جاسن ہے جی، کسا روڈ بنی رہے، اتھا جاسن ہے۔ تاں اساں جائی رہے ہاں ٹریکٹر نے پچھے۔ باقی تساں تک استاد سائیڈاں ول لائی رہے جی باؤنڈری، تاکہ مال ملبہ جو ہے جی اس تو باہر نہ جائے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ استاد کم کاج کری رہے، او تے بزی ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک سرکار۔ اور کیا ناں ہے؟ راجہ توصیف۔ کیا جا سو؟ کنیلی، کاساڑا۔ چکسوال تو بلانگ کرنے ہیں۔ ٹھیک ہوئی گیا۔ مین گروہ۔ تے بیسیکلی تساں اتھا کم کیا؟ اے مشیناں ماڑیاں۔ تے باقی ٹھیکیداری بھی۔ روڈ ساڑے کول ٹھیکہ۔ اچھا، ٹھیکہ تساں کول ہے۔ جی۔ مکی اے باؤ، اس روڈ نی لمبائی کتنی ہے کہ؟ اے 1 کلومیٹر۔ 1 کلومیٹر۔ کلومیٹر تو کوئی زیادہ ہے۔ تے کتنا کم ہوئی گیا اس طرح؟ اچھا، تقریباً اج دوا دیہاڑا ساڑا، تے کل چھٹی ہوئی گئی سی ٹرکاں نی وجہ تو۔ جی۔ اج ماڑے خیال ہے 3، 3.5 فٹ ہوئی گیا۔ تے انشاءاللہ مکی جاسی 20 روزے تک۔ 20 روزے، 22 روزے تک اساں عیدی سوں پہلے مکانا ہے؟ ہاں، اللہ پاک خیر کرے، مکانا، پھر لیبر واپس گھر جاساں۔ تے کیا وجہ؟ کل آنے ٹرک پلتن گیا، اج آنے پتہ نہیں ٹینکر پلتن گیا۔ کوئی تھوڑا جہا ساڑا منشی ہے، اس نی وجہ سے ہوں۔ نہیں، نال میں جگہ تکی نا۔ لاپرواہی کرنا، اس وجہ تو کم خراب ہے۔ جگہ بھی تھوڑی کچی ہے۔ جی، جی، جگہ اس وجہ سے۔ کچی ہے، ہن تقریباً ٹریکٹر چلنا پیا نا، رولے نے برابر ہے۔ وزن چلنا پیا۔ بیڈ ٹھیک بننا پیا۔ تو باقی کیا لمبائی روڈ نی، مطلب کیا مٹیریل کیا دینے پے ہو؟ مٹیریل پورا 6 انچ مال ہے اس طرح۔ دو بجری، ایک ریت، ایک سیمنٹ نی بوری فل۔ تے موٹائی کتنی دینے پے ہو روڈ؟ موٹائی سی 6 انچ۔ ٹھیک ہے یار۔ تے اس تو بعد کوئی ہور بھی روڈاں ہی آئیاں کول یا ایہی ہے؟ اتھے ساڑے کول اے اسفالٹ ہے، جیڑی تقریباً جانی ہے انکر تو بلتھی۔ جی۔ اے جیڑی مین روڈ ہے نا، ادھر خادم آباد والی ہے ساڑے کول۔ اے مین خادم آباد جیڑی روڈ ہے، اے بھی ہے؟ اسفالٹ شروع نہیں ہونی، لک شروع ہونی ہے نا اسفالٹ۔ ہاں، ہاں۔ تے اس تقریباً کل پرسوں شروع ہوئی جاسی اسفالٹ۔ اور بھی کوئی روڈ ہے؟ اور واپس چکسواری ساڑے کول۔ اچھا، چکسواری ہے۔ جی۔ تے مشینری تساں کول ہے؟ جی، جی، ساڑے کول مشینری ہے۔ ٹھیک ہے جی۔ تے باقی میں تکیا ہے جی، اساں ٹرک والا سسٹم کیتا ہے نا، اے ایزیلی ہے۔ تے نال ایزی ہے، بس سارا اس بندے پر انحصار ہونا چاہیے، گڈی چلانا ٹریکٹر۔ جی۔ یہ مین پوائنٹ ہے ساڑے لیے۔ سپیڈ پہ چنگی ہے۔ سپیڈ اس بندے نی، اے ایوریج اگر اے چلسی تے دیہاڑی ایوریج نکلسی، لیبر نا کم ہوسی یار۔ تے باقی کہ میں کھلتا سا، تکی رہیا سا کہ جی روڈ ہی اگر کوئی بٹا آئی جانا، اس کنکریٹ بٹا آئی جانا، آئی جانی ہے، ٹاکی آئی جانی ہے، کپڑا آئی جانا، اس تو بعد کوئی مٹی آئی جانی ہے، ملی آئی جانی ہے، تے او اے چیز باہر کڈی ہونے۔ اے مال مٹیریل وچ روڈ ہی فرق نہیں ہونا، اللہ پاک خیر کرے۔ انشاءاللہ تو ٹھیک، کم ٹھیک ہوئی جائے۔ فائنلی اساں تکنے سو جی ٹریکٹر آئی گیا روڈے پر، کنکریٹ کنی تے استاد ہن اسی پلتا دسنا، مال جیڑا ہے جو سارا روڈے پر سٹی ہوسن۔ اے ویکھو جی، مال سارا نکلی گیا۔ تے باقی آ پاپا ہور کھلتے ہوئے۔ اے ہن مال جیڑا ہے جی لیول کرسن، پھر دوئے پاپا ہوسن تے اس نے اپر گرمالا مارسن تے روڈ کی جیڑا ہے جی بالکل لیول کری ہوسن۔ ہن استاد بڑا غز چائی کندا جی، ہن میدان ہی بہن گئے سینٹر وچ، اگے سائیڈاں ورسن تے نال ہی اساں تکو ہے ملبہ شلبہ جیڑا اچھنا جی ریتے وچ، او نال کڈی رہے، صفائی بھی کری رہے تاکہ روڈ جیڑا ہے جی او زیادہ ٹائم کڈی جائے۔ السلام علیکم استاد جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ اج تک کناں ہی ٹوٹیاں پائیاں ہوئیاں تے بجھنے بھی کونی ہو۔ نہیں، نہیں، بجھنے ہیں یار، کیوں نہیں بجھنے؟ اور سناؤ؟ ٹھیک۔ پچھلی روڈ نا کم کری اڑیا نے؟ او مک گیا کم۔ تے ہن نویں روڈ نا کم شروع کیتا نے؟ نویں روڈ نا کم۔ کتنے دن ہوئی گئے؟ ہوئی گئے، 3 دن ہوئی گئے۔ تے کل کم کیتا اس نے کونی؟ کل چھٹی ہوئی۔ کل چھٹی ہوئی گئی، آنے ٹرک پرتن گیا سی ہے۔ ہاں، ٹرک، ٹرک۔ جی، السلام علیکم۔ او ساریاں کی سلام تے۔ اور سناؤ، سب ٹھیک ہے؟ الحمدللہ۔ کیا نام ہے ہمارے چاچے نا؟ ہمارا نام فضل کریم۔ فضل کریم۔ پھلا گھر۔ پھلا گھر ہے۔ ہاں۔ اج کدھر آئے ہوئے؟ آئے ہیں تکنے واسطے، نیا تساں کوئی تو بنانا سی، کل بھی آئے ہیں تو کوئی نہیں سی اتھا۔ کل ٹرک پرتن گیا سی نا۔ تا جانے ٹرالی پرتن گئی ہے۔ اور؟ اور سناؤ؟ میں اتھوں تکیا تے میں جلے اتھوں کھیری تو بن جانا اچھنا نا۔ ہاں ہاں۔ راشد شبیر۔ ملنا کونی۔ اج تاں ملی گیا نا۔ اج ساڑے علاقے ہی آیا ملے ہیں، ویسے کتھا ملنا سا۔ مہربانی، مہربانی۔ اور سناؤ، روڈ نا کم کیسا جی رہیا؟ فرسٹ کلاس، فرسٹ کلاس کری رہے۔ تے اساں کی ضرورت بھی ایسی ہے۔ بہت ضرورت سی ہے، یہ اپر ہی بنتی نہیں ہے۔ ہاں، کتنے ٹائم سے خراب سی روڈ؟ یہ تو بڑے ٹائم سے بنے نا، بہت عرصہ ہو گیا، بنایا ہی کونی اس کی کچھ۔ ہاں۔ یہ تو ہن ہی نہیں تھوڑا سیدھا کیتا ہے نا، ملو کوئی۔ چلو، ہن 1 کلومیٹر ہے تو خادم آباد جیاں لگی جاسی ہے۔ اے نہ اتھا بنے جیاں جاسی۔ کراسا جیاں۔ چوک کراسا جی۔ وہ خادم آباد ہی ہوئی گیا نا۔ ہاں۔ وہ اساں کی چاہیے نہیں، صحیح پچھنے والی موندا نے گھر کون کے خادم آباد۔ چھترو وچ ہے۔ ہاں۔ چلو، اے بھی بنی گیا تو وہ انشاءاللہ ہوئی جاسی ہے۔ انشاءاللہ بنی جاسی اپرے دیاں۔ تے یہ پھر سوکھ ہوئی جاسی۔ اے چنگا ہوئی گیا کہ کنکریٹ نال بنی رہی ہے۔ تے کنکریٹ نی روڈ تھوڑی زیادہ پائیدار ہونی ہے، ہاں۔ ٹائم زیادہ کڈی جانی۔ تساں ٹھیک ٹھاک؟ دعا کری رکھو۔ کم شم ٹھیک ہے؟ بہترین جی۔ تہاڑا تو اساں تکنے رہنے، جلے بھی کوئی لگنی نا فلم۔ جی۔ انشاءاللہ۔ یو کے ہونے ہوئے؟ جی، جی۔ ماشاءاللہ۔ پھر روڈ بنوانے سے آئے ہو اسپیشل اتھے؟ تساں نیاں دعائیں نال یہ کم چلنا یار۔ بس، ٹھیک ہے جی۔ جزاک اللہ۔ اتحاد کرسو تاں ہونا، ایویں تے کیا ہونا۔ جی ماڑے دوستو، یہ روڈ تساں کی او چیک کرائی ہے جتھے روڈ بنی رہی ہے، تے باقی تساں کی اگر روڈ او چیک کراں جتھے بنی چکی ہے، او تساں چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت روڈ بنی رہی ہے جی۔ میں اتھے جا بندہ سفر کرسی نا تاں خوش ہو جاسی ہے جی۔ تے اتھے نا یہ بائی اڑیا ہے، تے اتھوں ایک گڈی اور ایک موٹر سائیکل ایزیلی گزری سکنا ہے۔ تے باقی سائیڈاں تساں تکنے، سائیڈاں میں جیڑی نا موٹائی وغیرہ دتی نا جی، او وی تقریباً 4 سوں 6 انچ ہے۔ باقی اس نی ترائی وغیرہ ہونی ہے، میں روڈ جیڑی ہے جی، او صحیح پکی جاسی ہے۔ اے جیڑی روڈ نا شروع کیتی نا جی، اے اتھوں دربار سے شروع کیتی جانے تے توڑ کھڑسن ہے جی خادم آباد چوک وچ، جتھے پارک ہے، یعنی کہ موڑا ملکاں۔ باقی اساں تکاں جی روڈ دھپے چ وی میں صحیح چمکنی پئی ہے۔ اگر اس نے اندر تساں اپنا منہ تکنا چاہو تو منہ وی تکی سکنے ہو، شیشے نی ضرورت نہیں پین کسے کی۔ تو جی ماڑے دوستو، اے جیسا کہ بائی رہے کہ اے روڈ جیڑی ہے جی، او بہت جلد مکمل جاسی ہے۔ انہاں نا ٹارگٹ ہے نا جی، او عید سوں پہلو اسی کی مکمل کرنا ہے۔ کم جیڑا ہے جی، او بڑی تیزی نال جاری ہے۔ کم جیڑا ہے نا جی، او سارا مشینری ہوئی رہیا۔ اگے ہونا سی ہے کہ ریڑیاں وغیرہ آننے ہونے سن، چیز اتھے سٹنے ہونے سن کنکریٹ پر۔ تاں ہن جیہڑا ہے جی او سارا جیہڑا کم ہے جی او ٹریکٹر نال ہے۔ اے کہ ٹریکٹر نال جیہڑا کم ہے جی او بہت جلد مکمل ہوئی جانا اور تھوڑے ٹائم ہی زیادہ روڈ جیہڑی ہے جی او نکلی جانی ہے۔ دوستو، ہن میں آیا ٹور ہے جی او گھر آلی سائیڈ ہے، واپس آئی رہے ہیں۔ موٹر سائیکل جیہڑا کھلایا سی نا، او راہ ہی کھلایا سی۔ او پار تساں مکان نظر آئی رہیا سی، اس مکان کول۔ باقی اوور آل تساں ویو چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ پہاڑی علاقہ ہے جی، اے سارا خادم آباد نا ایریا ہے۔ تے ادھر ادھر تساں پھرو ہے، تے ادھر تساں کی کچھ بھی نہ نظر آئی رہیا سی، سارا جنگل نظر آئی رہیا سی۔ اس تو بیک سائیڈ جیہڑا ایریا ہے جی، او ہے چھترو نا۔ تے اے جیہڑا اپر ایریا ہے نا جی، اے ہے بٹلی نا۔ تے ہن اساں جلے آں واپس گھر آلی سائیڈ۔ اس دھوڑے چوں نکلی تے کھگلے چوں نکلی نا، تے پہنچساں انہاں مکاناں کول، تے فیر اساں گھر پہنچساں۔ تے باقی اج نی تساں ویڈیو تکی ہوسی، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے، اپنے علاقے نی، اپنے گرائیں نی روڈ تکی کندی ہوسی ہے، اس نا کم کتنا ہوئی گیا اور کتنا رہی گیا۔ اے روڈ جیہڑی ہے جی بہت جلد مکمل ہوئی جاسی ہے۔ اے روڈ جیہڑی جاسی نا جی، کتھا تک جاسی ہے؟ او چوکا تک، یعنی کہ موہڑا ملکاں جتھا پارک ہے نا جی، اتھا تک جاسی ہے۔ تے روزیاں سو پہلے انہاں مکمل کرنا ہے، تقریباً 10، 12 دن جیہڑی ہے جی روڈ مکمل ہوئی جاسی ہے۔ تے فیر تساں نسو نس جاسو، روڈ بھی کھلی جاسی ہے۔ تے فیر تساں موٹر سائیکل کھڑو ہے، گھوڑے کھڑو ہے، گڈیاں کھڑو ہے، جو کچھ مرضی ہے کھڑو ہے، تے فیر تساں ایزیلی جائی سکنے ہو۔ تے باقی اج نی ویڈیو تساں کیتی ہوسی ہے جی انجوائے۔ اگر ویڈیو نے دوران کسے قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی گیا تے معاف کرے، بہت جلد ایک نئی ویڈیو تساں نی خدمت حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔